السلام علیکم، میں ہاں سلیم اختر، سݨ ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولی۔ امید کرݨا تساں خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ تساں میݙے چینل کوں جیڑھا ہے نا سبسکرائب کر چھوڑو، اللہ دے بندے، تہاݙے نال جڑے رہسوں انشاءاللہ۔ تے میں ہݨ ویندا وداں پیدل، تے جیکوں سرائیکی اچ آہدن ٹردا، جمعہ نماز پڑھݨ۔ ٹائم we تقریباً اینڈ لڳا ودے۔ ٹائم تقریباً میں آہداں 1:15 ہوسی غالباً۔ تے اللہ خیر کرے، میں فی الحال ہاں رستے اچ۔ تے نیک کم اچ ویندا وداں، تاں میݙا یقین ہے، میکوں امید ہے کوئی نہ کوئی سواری لبھ پوسی۔ منزل وی ایݙی کونی، نہ ہی لبھسی تے پہنچ ویساں۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال میکوں یقین ہے جو کم اللہ دی بندگی ادا کرݨ ویندا وداں تے کوئی نہ کوئی سواری والا آ پوسی، آکھسی میں تیکوں چئی ڄلاں۔ اوندے نال چڑھ ٻہساں، اللہ دے حکم نال جمعہ نماز پڑھسوں۔ تہاکوں جیڑھا نا جمعہ نماز دی ویڈیو ݙکھیساں، مطلب کہ کتنے بندے ہوندن، کیڑھی جاہ تے پڑھدے ہیں۔ پڑھدے تاں ہیں اساں مشہور ہے دربار فتح شیر۔ تے بندے ولا تہاکوں مزید ݙکھا ݙیساں۔ اے جمعہ تے ڄلدا ہے؟ چلو ڄلݨ دا فائدہ ہے، جیویں چلو کٹھے لڳے ڄلوں۔ ہاں ہاں۔ موٹر سائیکل تے ہو، تیکوں آکھاں۔ اچھا، میں وت ہولے ہولے ڄلدا پیاں۔ چلے آ، میکوں چئی ڄلے۔ آدھی میں نا، اساں اڳاں تھی پئے، اللہ دا بندہ اڳاں تھی پئے تھوڑا جیہا، بزرگ بندہ ہے، توں ولا پچھوں پتہ ڈھہہ پو۔ بندہ جیڑھا میݙے نال آندا ودا ہا، او تاں شودا پچھے رہ ڳیا۔ لیکن ٻیا بندہ میکوں ٹکر ڳئے، میکوں چئی ویندے۔ جمعہ دے مطابق تے نماز پڑھݨ ویندے ودے ہیں جمعے دی۔ تساں کبھی جاتے نہ ویسو؟ کیڑھی جاتے ویسو؟ اے ساݙے علاقے دا بزرگ ہے اللہ بخش۔ کتھے نشانہ ویسو؟ میں تے نہیں کر ویسو فتح شیر۔ میں آکھا ہے ویور جو میں جیڑھا نا ٹردا ویندا پیاں، نماز دے مطابق کوئی نہ کوئی سواری آ، سواری آ ڳئی، اپݨے کنے چڑھ ڳیا۔ اللہ خیر کرے، پہنچ ڳئے تو بولا نماز۔ خان دا آٹا کھاندی ہے، ٹرکاندی ہے۔ ہیں؟ کیا کریندی ہے؟ او نہیں تھا، دعا کر اللہ دے۔ ٹھیک ہے سر، میں لے ڳیا، اللہ خیر کرے، جمعہ نماز دی جگہ تے آ ڳیا ہیں، دربار فتح شیر۔ ساݙے علاقے دا پاوا ودے، چاچا رمضان۔ سامٹیا سر۔ ہاں۔ اے رکھݨ دے راہ تے کونی، پیو ماء سارے کٹھے گزاری سی۔ تے ہݨ ایندا بس مسئلہ میں کر رہا، کیا حال ہے عمران، خیر؟ ہاں، کیا فوٹو؟ ٹھیک ہے۔ اے فوٹو نہیں، ویڈیو بݨاندا ودا، میں ݙکھیندا پیاں عوام کوں بھی موٹر سائیکل دا رش ہے جیڑھا۔ جمعہ نماز دی جگہ تے آ ڳئے ہیں۔ اے رش ہے سائیں موٹر سائیکلاں دا تے۔ میݙے نال نواب ودے، نواب چاچا رمضان سینٹر صاحب۔ اے کون ہے؟ سینٹر صاحب ہے، انہوں میں آں، انہوں توں ہے۔ اصل اتھوں دے دیہات دے لوگ ہیں نا، اساں سرائیکی لوگ ہیں، جٹ۔ پتہ نہیں لڳدا پُچھدے کون ہے۔ پیا پچھوں بندہ ہی آ ڳئے۔ عوام دا رش ہے۔ تہاکوں ݙکھا کے بعد جمعہ پڑھسوں، جمعہ پڑھ کے بعد ایہو کریسوں، تساں میرے چینل کوں سبسکرائب کریسو چا۔ دروازے ٹپدے پئے۔ اے دربار فتح شیر۔ ایندے تے تہاکوں ٻئی ہک ویڈیو بݨا کے ݙکھیساں۔ فی الحال جمعہ نماز دے مقرب ہے، رب دی عبادت کرݨ والا ہے، رب پہلی ڳل اے سݨسی۔ مہربانی فرماؤ، میرے حق وچ دعا کرو۔ جیڑھا حضور غوث اعظم رحمۃ اللہ علیہ نے ہتھ اٹھائے مالک دی بارگاہ دے اندر، تے سجدہ نہیں جو ہے، رو کے فرمایا، میرا مالک، میرا کم ہے سجدے دے وچ گھن آوݨ۔ اگر میرا کم ہے ایندی زندگی تبدیل کرݨا۔ امام الانبیاء سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، اساں اپݨی گریبان وچ جھاتے۔ جتنا جھوٹ ٻولیندے ہیں، ہک گناہ دے اتے پردہ ݙیوݨ دے خاطر ہزار جھوٹ ٻولݨے پوندے۔ اوں کولوں بہتر ہے انسان جھوٹ توں اپݨا پرہیز کر ونڄے، اپݨی زندگی سنوار ونڄے، اولاد دی زندگی سنوار ونڄے، والدین دی زندگی سنوار ونڄے کہ مالک لم یزل، خالق لم یزل ہر مسلمان کوں سچ ٻولݨ دی، سچ سݨݨ دی وی توفیق عطا فرماوے۔ آمین۔ اور ساݙے بچے دی اکثر عادت ہوندی ہے، کوئی چیز چا کے آئے ہیں چوری یا رستے دے وچ پئی، تو فوراً ٻولن، بابا اساں فلاں کولوں گھدی ہے۔ باپ وی چپ کر ویندے، شاید گھن کے آیا ہوسی، کہیں تحقیق نس کیتی۔ سب توں پہلے اگر کنٹرول کرݨی گھر دے اندر کہ میرا بچہ نمازی بݨے، میرا بچہ قرآن پڑھݨ والا بݨے اور تلاوت کرے قرآن دی، گھر دے اندر برکتاں نازل تھیون، رحمتاں نازل تھیون، تو سب توں پہلے شام سویر بچے دی تربیت ایہا کر کہ بیٹا زبان نال جھوٹ نہیں ٻولݨا۔ جݙاں کہ انسان جھوٹ تے کنٹرول کر ڳیا اپݨی اولاد دے اتے، بعد اوہو بچہ ہوسی، قاری وی ہوسی، حافظ وی ہوسی، نماز وی پڑھسی، اوہو والدین دے ادب وی کھڑا کریندا ہوسی۔ کیوں کہ سب گناہ دی جڑ جھوٹ ہے۔ فلاں کامیابی ملے، آپ فرمان اللہ تعالیٰ کرم فرمیسی۔ پر اے تے نہیں آکھیا کہ ہاں میں آہدا پیا اے کم تھی ویسی۔ کوئی ہک بندہ کھڑا تھی ڳیا کہ پیر صاحب اے ڳالھ کیتی ہے۔ نہیں، آپ فرمان دعا منگدے دا اللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا محمد. آمین۔ آمین۔